السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. زي عزت محترم طالبات، الله تعالى سن فضل وكرم سيد اور الله تعالى سن توفيق رحمت سيد آج سون گیسٹ لیکچر تقوا اور امچ اہمیت. تقوا عربی لفظ، وقا یقین مز رامت، وقا یقین ونان بچانس، اور اتقا یتقی ونان بچنس. تقوا امہ موجود ونان تقوا سی اخ انسان مرد استن خاتون استن یہ گناہ نش بچان. تقوا ام موجود تقوا ونان امہ عظیم صفت سی اخ انسان گناہ نش، معصیت نش، نافرمانی نش بچان، توے چھ ونان تقوا. علماء کرام چھ فرماوان تقوا معنی گو امتثال الاوامر و اجتناب النواہی. اللہ تعالیٰ سن حکم چھ تم بجا ونان اور یمن چیزن اللہ تعالیٰ نے یمن کامن اللہ تعالیٰ نے منع کور تمن نش دور روزن، یہ گو تقوا. تقوا مطلب گو حلال تراون، تقوا معنی گو حرام تراون. یہ مختصر تقوی ڈیفینیشن. تقوا یہ اکس بانہ سن عظیم صفت، بلکہ دین قلوب لباب. اگر دین قلوب لباب ونو سہ تقوا. اللہ تعالیٰ پانہ تقویچ وصیت کران. اللہ تعالیٰ فرمان اس کر وصیت تہی بیم تہی برونٹ اس تمن کر اس وصیت ان تقوا اللہ. اللہ تعالیٰ اس کھوچو اللہ تعالیٰ تقوا کرو، تقوا کرو حاصل. یہ کن اللہ تعالیٰ یم تہ پیغمبر یم تہ رسول سوچ پرافٹ سوچ علیہ الصلاۃ والسلام تمو سارے ون پنس پنس قومس پنن پنن لوکن تقوا کرو حاصل. اللہ تعالیٰ کھوچو حرام نش بچو. نو علیہ السلامس پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم استام ہر رسول نے اپنی امت کو تقوی کی تلقین اور ترغیب دی. ہر کم پیغمبر اس پر اس قوم اس ونان واتقوا اللہ واتیونی. اللہ تعالیٰ اس کھوچو بے کرو مین اطاعت. یہ اس بنیادی دعوت پر پیغمبر سے توے یل اس تہ آسو نصیحت کران کنس، تلقین کران کنس، واز بران کنس، بہترین ایڈوائز کران کنس، امس تہ آسو اللہ تعالیٰ سن تقویچ کران وصیت تہ ایڈوائز. نبی رحمت علیہ الصلوۃ والسلام یل نصیحت اس کران یا وصیت اس کران تم اس یہ نصیحت تہ وصیت کران اتقوا اللہ یا اتق اللہ حیثما کنت. اللہ تعالیٰ اس کھوچو یتن تہ تہ یت زمانس مز تہ یت وقتس مز یتن تہ یت مکانس مز تہ یت جائی تہ اللہ تعالیٰ کھوچو. فرمایش نبی رحمت صلی اللہ علیہ وسلم اوصیکم بتقوی اللہ، بہ تہ وصیت کران اللہ تعالیٰ اللہ تعالیٰ سن تقویچ. اللہ تعالیٰ کھوچو اور اس تقوا یہ رأس الدین، دین سر. تقوا ورائے چھ کہیں مسلمانی توتام چھ دعوی یوتان دعواس من تقوا توتام چھ کہیں تہ حسر دعواس. یتھے کن چھ اللہ تعالیٰ فرمان ازواج مطہرات طاہرات رضی اللہ عنہن اجمعین. اللہ تعالیٰ فرمان نبی صلی اللہ علیہ وسلم سن خاندار نے باقی چھ کتھی
Allah Teala fermanı kusun si doğru deman. Vattakin Allah. Allah Teala kuzu. Allah Subhanahu ve Teala kuzu. Vattakin Allah. İşte Nebi Allah Teala fermanı Nebi Rahmet Aleyhissalatu Vesselam senin garvajın. Allah Teala sun takva kır jo hai sen. Agar ki Kur'anuk hukum şahsan mardın ti khatra di khawatin un khatra di. Dormani khatra. Magar Allah Teala şu hususi tor farman vattakin Allah. Ey azvaj mutahharat, ey Nebi Sallallahu Aleyhi ve Sellem khandarini Allah Teala khuchu. Go yel kiman avan Allah Teala khuchu baki shan kathi. Baki khawatin ch bagar jaul atma shamil. Azvaj mutahharatin is gorim ch ummat ch gorim. Ummat ch khawatin. Timish bagar jaul at hukmas ma shamil. Allah Teala khuchu. Or yethe kin ka amal gasn qabul. Ka amal gasn qabul yotain amal karna veris takvaş Allah Teala sun khofaş. İnma yataqabbal Allah min al-muttaqin. Allah Teala ferman. Allah Teala şu takva valen hund amal kabul karan. Bu takva varay gasn amal kabul ke. Agar is manu ibadatan hun lubi lubab. İbadatın lübü lübab suçu takva. Cehnemazı işten. Siyam işten. Kıyam işten. Zakat işten. Hac işten. Her ibadetuk maksat şu takva. Her ibadet ka maksat takva hai. Takva, takva ka husul. Masalan Allah Teala ferman. Rozdari mutallak. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون اشكر تو الصيام فرض تاكي تبريو تقوى بيلي حجس متعلق شو تزودوا فإن خير زاد تقوى الله تعالى فرمان سفرك سامان سفرك توشي كريو تي تيار مگر بهترين توشي شو سوش تقوى يتاكين باقر عبادت المتعلق و عبادتك مقصد شو تقوى تاكيش الله تعالى سن Takva Allah Teala'sın khauf taygisi ehsas gasun meşu buçanı bol kustan meşu bozunu bol kustan suçu Allah Subhanahu ve Taala huwa yesma'uk huwa yarak suçu de vişan suçu de bozan suçu tahnin trayin tigrayin vişan yeli Allah Teala şu sanin grayin tigrayin suçu kireni reyhin pakun kireni ratasmaz kireni kani bed pakun arşi bed zanan O arşi bir bozan. Ya Allah Teala vışna sani nafarmani. Zorur. Ayahsabu allam yarahu ahad. Allah Teala ferman emişen hayal meşin vışanı oluyka. Allah Teala ferman alam ya'lam bi anna Allah yara. Emişuna ilim ki Allah Teala işi vışanı ol. Allah Teala işi soru zanını ol. Bu agar manu dinu kulubi lubab, islamu kulubi lubab. Suçu takva. Yemiş takva aş. Allah Teala'sın khauf aş. Allah Teala'sın dert bim aş. Na farmanın ne şüz bacı. Yehaz ya. Emiş şu Allah Subhanahu ve Teala. Prat kan vat kadan. Prat kun şiddet man şümis Allah Teala kadan. Allah Teala use her şiddet se nikalta hai. Her musibet se nikalta hai. Ve men yettakillah yec'allahu makhraca. وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ سُورَةُ طَلَاقٍ يُسْ الله تعالى خوشي يمس تقوى اشي مرد اشتن خاتون اشتن الله تعالى فرمان يمس تقوى اشي يمس كده الله تعالى وقت وقت ماني قو علماء كرام فرمان يمس كده الله تعالى پرتكون شدة دمز نبر بيكر اشتا بي رزق اتا ہے پر نگمان ياشس اش تقوى اش بركت اش تقوى اش اهمیت يتو يوتن كيه Takva böyle şu Allah Teala kamen asan kara. Allah Teala takva se kamu ko amur ko asan farmate. Allah Subhanahu ve Teala farman. Ve men yettakillaha yec'al min yec'aluhu min amrihi usra. Yus Allah Teala sukhase demiş Allah Teala asan kara. Yus na farmani nic bacı. Yus haram nic bacı demiş Allah Teala asan kara. Az kaç şey kâmi müşkil basan.
ڈفکلٹ باسان اتھ چھ بنیٲدی وجہ سٲنۍ زندگی چھِ آز تقوا نِش خٲلی اللہ ماشاء اللہ سٲنۍ غم سٲنۍ خوشی سون وۄتھُن سون بِہُن سون تولُن سون مینُن سون وٕچھُن سون بوزُن سون سونٛچُن سون لیکھُن سون پَرُن سون کار سون بار سٲنۍ ازدوٲجی زندگی سون گَرٕ سون گَرٕ اَندَر سون گَرٕ نٮ۪بَر سون اِنٹَرنَل لایف سٲنۍ ایٚکٕسٹرنَل لایف سٲنۍ نیشنَل زندگی اِنٹَرنیشنَل زندگی یہِ چھِ تقوا نِش خٲلی اللہ ماشاء اللہ یہِ چھِ تقوا نِش خٲلی حظ صرف ییٚمِس اللہ تعالیٰ مہربان سَپدِ یِتھَے کٔنۍ چھِ تقواہَس بیٛاکھ یِہٕنٛز فٲیدٕ تہِ عظمت سون گَرٕ سون گَرٕ اَندَر سون گَرٕ نٮ۪بَر سون اِنٹَرنَل لایف سٲنۍ ایٚکٕسٹرنَل لایف سٲنۍ نیشنَل زندگی اِنٹَرنیشنَل زندگی یہِ چھِ تقوا نِش خٲلی اللہ ماشاء اللہ یہِ چھِ تقوا نِش خٲلی حظ صرف ییٚمِس اللہ تعالیٰ مہربان سَپدِ یِتھَے کٔنۍ چھِ تقواہَس بیٛاکھ یِہٕنٛز فٲیدٕ تہِ عظمت تقوا وٲلِس چھُ اللہ تعالیٰ اَجرِ عظیٖم کَران عطا وَمَن یَتَّقِ اللّٰہَ یُعْظِمْ لَہُ اَجْرًا اللہ تعالیٰ فرمان یُس اللہ تعالیٰ ہَس کھۄژِ تقوا ییٚمِس آسہِ أمِس چھُ اللہ تعالیٰ اَجر بَڑاوان اور أمۍ سٕنٛدۍ گۄناہ چھُ اللہ تعالیٰ مِٹاوان اور تقوا سۭتۍ چھُ گۄناہ اللہ تعالیٰ مِٹاوان یُتُے یوت نہٕ کیٚنٛہہ تقوا وٲلِس چھُ اللہ تعالیٰ علم و عرفان کَران عطا توفیٖق خٲر کَران عطا تفقُف دیٖن کَران عطا بصیٖرت کَران عطا أچھَن ہُنٛد گاش گوٚو سہلٕے یہِ چھِ بٔڑ نعمت مگر اَمہِ کھۄتہٕ گاش چھُ دِلُک گاش یہِ دِلُک گاش چھُ اللہ تعالیٰ تقوا وٲلِس کَران عطا اگر چھِ أمِس أچھَن ہُنٛد گاش تہِ کُنہِ ساتہٕ آسہِ نہٕ کیٚنٛہہ اللہ تعالیٰ فرمان اِن تَتَّقُوا اللّٰہَ یَجْعَل لَکُم فُرْقَانًا اگر تُہۍ اللہ تعالیٰ ہَس کھوٗژِو تُہنٛدِ خٲطرٕ کَرِ اللہ تعالیٰ فُرقان پٲدٕ فُرقان چھُ تُہۍ زانان فُرقان کہتے ہیں اُس نعمت کو اُس توفیٖق کو اُس اللہ تعالیٰ کہِ احسان کو اُس معرفت کو اُس علم کو جس سے اللہ تعالیٰ جس کو اللہ تعالیٰ تقوا والے کو عطا کرتا ہے اور اُس نعمت سے اُس فُرقان سے اُس توفیٖق سے بندہ حق اور باطل کو پہچانتا ہے توحید و شرک کو پہچانتا ہے شرک و بدعت کو شرک و توحید کو پہچانتا ہے حیا کیا گوٚو بے شرمی کیاہ گٔے اَتھ چھُ تقوا سۭتی پہچانان یُتُے یوت نہٕ کیٚنٛہہ تقوا وٲلِس چھُ اللہ تعالیٰ کامہِ ٹھیٖک کَران اللہ تعالیٰ تقوا سے اور اہل تقوا کے کام کو اعمال کو درست فرماتے ہیں اللہ تعالیٰ ان کے کام کو اصلاح فرماتے ہیں اللہ تعالیٰ فرمان یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اے اہل ایمان تقوا کٔرِو حٲصِل اور کَتھ ٲسِو صاف کَران شُد کَران یُس لہلوکُم اعمالُکُم اللہ تعالیٰ کَرِ تُہٕنٛزِ کامہِ ٹھیٖک وَیَغْفِرْ لَکُمْ ذُنُوبَکُمْ تُہٕنٛدٮ۪ن گۄنہَن کَرِ اللہ تعالیٰ مَغفِرَت اگر تُہۍ تقوا آسہِ گۄڈٕ چھُ اللہ تعالیٰ فرمان تقوا اَمہِ پَتہٕ چھُ فرمان قولوا قولاً سدیدا گوٚو تقوا سۭتی چھُ اِنسان صاف کَتھ کَران اگر نہٕ تقوا آسہِ تیٚلہِ چھُ مِلاوٹی کَتھ کَران تیٚلہِ چھُ یہِ اَپُز وَنان تیٚلہِ چھُ یہِ باقٕے کَلام وَنان زیٚیہِ سۭتۍ یِم نہٕ شرعن جٲیِز چھِ کیٚنٛہہ یَغفِرْ لَکُمْ ذُنُوبَکُمْ اللہ تعالیٰ کَرِ تُہٕنٛدٮ۪ن گۄنہَن مَغفِرَت اِتنا ہی نہیں تقواہَس وٕچھو کۭژاہ عظمت چھِ کۭژاہ اہمیت چھِ اللہ تعالیٰ چھِ تقوا پَسنٛد کَران تقوا وٲلۍ چھِ اللہ تعالیٰ ہَس پَسنٛد سُبحان اللہ یہِ کوٗتاہ بوٚڑ شرف چھُ بکفا بیٚیہِ ہِش شرفا تقوا والٮ۪ن خٲطرٕ چھُ شرف کٲفی یہِ زَنہِ ٲسۍتَن مَرٕد ٲسۍتَن اللہ تعالیٰ چھِ تقوا وٲلۍ ٹٲٹھۍ وَاللّٰهُ يُحِبُّ الْمُتَّقِينَ یہِ چھُ قرآنِ کٔریٖمَس منٛز اللہ تعالیٰ فرمان اللہ تعالیٰ تقوا والو کو پَسنٛد فرماتے ہیں اللہ تعالیٰ چھُ تقوا والٮ۪ن پَسنٛد کَران وَاللّٰهُ يُحِبُّ الْمُتَّقِينَ اللہ سُبحانَهُ وَتَعَالٰی چھُ تقوا والٮ۪ن پَسنٛد کَران اللہ اکبر یہِ کۭژاہ عظمت یہِ کۭژاہ اہمیت ییٚمِس مالِک کاینات رَبِّ ذُو الْجَلالِ وَالْإِکرام شہنشاہِ کاینات اللہ سُبحانَهُ وَتَعَالٰی پَسنٛد کَرِ اللہ اکبر اگر أمِس سورُے دُنیا ناپَسنٛد کَرِ کٕہٕنۍ پَرواے چھُنہٕ مگر أمِس رَب کَرِ پَسنٛد یہِ چھُ أمۍ سُنٛد شرف کٲفی اِنَّمَا شان لَیسَ شانُ اَن تُحِب اِنَّمَا شانُ اَن تُحَب کمال یہ نہیں ہے کہ آپ اللہ سے محبت کرو کمال یہ ہے بیٹی کہ اللہ آپ کے ساتھ محبت کرے یہ کمال ہے
یہ کمال نہیں ہے کہ آپ اللہ سے محبت کرو، وہ تو فرض ہے آپ پر، وہ تو فریضہ ہیں، وہ تو ذمہ داری ہیں، وہ تو obligatory ہیں. کمال یہ ہے کہ اللہ آپ کے ساتھ محبت کرے. لیس شان ان تحب انما شان ان تحب. اس کو نوٹ کر کے رکھے اپنے قلم سے، اپنے دل سے، اپنے دماغ سے. لیس شان ان تحب، علامہ ابن کثیر فرماتے ہیں لیس شان ان تحب، کمال یہ نہیں کہ آپ اللہ سے محبت کرو، انما شان ان تحب، کمال یہ کہ آپ کے ساتھ محبت کیا جائے. اللہ اکبر. یہ اتنا ہی نہیں، تقویش عظمت وچھو تھی، ام کس فضیلتس پر چھو، اک فضیلت سمندر چھو ات متعلق. اگر رات دو ہج تقویش فضیلت ونو سو چھو کم، یہ تکن چھو تقوا والن شرف فضیلت. اللہ سبحانہ و تعالی چھو امس خصوصی مدد کران تقوا والس، امس چھو دشمن پوران کی، دشمن سن چال کرن نہ امس کہین. آج کیا اس پر طرف دشمن گمت اگاہ، آج وچو اکثر مسلمان بے بس، مجبور، محکوم، ہر جگہ مسلمان پیٹے جا رہے ہیں، لوٹے جا رہے ہیں، کاٹے جا رہے ہیں. سون عزت چھ پامال، سون عصمت چھ پامال، سون حال چھ پامال، سون خوشی شامت چھن. تو وچو یہ کیا وجہ چھ، وجہ چھ سون زندگی چھ تکوانش، یہ خیلی تھی سن زندگی سے تکوا ام کی نعم، ام عظیم نعمت نش خالی. سن خاندر وچھو اکثر ونکس سانن خاندرن چھ ول عیاذ باللہ واندر بنے مت، اللہ تعالیٰ کرن رحم سانن خاندرن حالت وچھو. آز وچھو آز عام لعنت وچھو تھی، آز آز اخ لڑکی لڑکس سے، غیر لڑکس سے، یہ آز ہٹ ہٹ ہٹک کرت، یہ اتواز کرت، یہ ٹائچ کرت، یہ امس ڈانس کران ول عیاذ باللہ. کت گو یہ غیرت، کت گو یہ تقوا، کت گئی عائشہ صدیقہ سن تقوا رضی اللہ عنہا، کت گو فاطمہ سن تقوا، کت گو ام امارہ سن تقوا، ام ورقہ سن تقوا. اے مسلمات، اے مومنات، اللہ تعالیٰ کھوچو، اللہ تعالیٰ کھوچو. یہ گۄڈنچ وصیت تہ، منزم وصیت تہ، آخری وصیت. سن خاندر وچھو اکثر لڑکہ لڑکی اکوٹے آسان شر نکران ڈانس کران، اور ام پت یہ بے حیائی بے شرمی سے ام پت لائیو تلن، ام پت ویڈیو بنانے والا عیاذ باللہ. اللہ تعالیٰ کرن رحم سنس حالس پہ، مگر رحم تشو تیلی تکوا اس. واتقوا اللہ لعلکم ترحمون، اللہ تعالیٰ اس کھوچو، اللہ تعالیٰ کرتو رحم، وہ تکوا سچو اللہ تعالیٰ پن رحمت کران نازل. اللہ تعالیٰ تقوا سے اپنی رحمت کا مستحق بناتا ہے تقوا والے کو، تیل گسو اس رحمت ربانی ایک مستحق اس من تقوا اس. سون زیو گس متقی آسن، سون دماغ گس متقی آسن، سون دل گس متقی آسن، سون ات گسن متقی آسن، سون کھور گسن متقی آسن، سون عصمت و عزت و عصمت گس متقی آسن. اللہ تعالیٰ چھو امس خاص مدد کران، دشمن تہ پورن امس کہ دشمن سن پلاننگ پور امس، دشمن کی پلاننگ فیل ہوتی ہے جب ہم میں تقوی ہو. اللہ تعالیٰ فرمان ان تصبر وتتقوا لا يضركم كيدهم شيئا، اگر تو تقوی آس بے صبر آس یمز صفت آسن دشمن سن چال کرن تو کہیں نقصان. ف ایوہ تو طالبات، ایوہ تو المسلمات، اتقن اللہ، اللہ تعالیٰ سکھوچو، اللہ تعالیٰ سکھوچو. فَإِنَّ تَقْوَ رَأْسُ دِينَ، تَقْوَا چھُ سُہ علاج یم سۭتۍ أسۍ یم سۭتۍ مامو نِش بچہِ، سٲنۍ عزت بچہِ، سون عصمت بچہِ، سون مال بچہِ، سٲنۍ عقل بچہِ، سون زِراعت بچہِ، سون وقار بچہِ، سون آنر بچہِ، سون ریسپیکٹ بنہِ بچہِ، سانہِ بچی بچن تِہُنٛد وقار بچہِ، تِہنٛز عصمت بچہِ، سانہِ نظر گژھن پاک، سون دٮ۪ماغ گژھِ پاک. نتہٕ چھِ أسۍ انسان ٲسِتھ ول عیاذ باللہ، انسان ٲسِتھ چھِ أسۍ، اللہ تعالیٰ ہن چھُ انسان کلہٕ دیُتمُت اسہِ، مگر انسان ٲسِتھ آسو أسۍ درندٕ، اللہ تعالیٰ بچٲیِن یہِ حظ اگر نہٕ تقوا آسہِ، تقوا ورٲے چھِ انسان ٲسِتھ درندٕ. آز وٕچھو نظر چھِ مگر بد نظری چھِ، تقوا واجنہِ نظر گٔے غٲب، اَتھٕ چھِ مگر یِم اَتھٕ چھِ یِم چھِ درندن ہِنٛدۍ اَتھٕ بنیمٕتۍ اللہ ماشاء اللہ، دِل یِمن دِل چھِ روڈٕ بنیمٕتۍ،
کان یم کان چھ جانورن ہن کان بنیمت الا ماشاءاللہ کیا کیا چیز بوزان آسان کیا کیا چیز وچھان آسان کیا کیا چیز کران آسان ا چھ بنی دی وجہ الا یمس اللہ تعالی رحم کر ا چھ بنی دی وجہ تقوا تقوا یہ چھ تقوا سو میگنیٹ یوسس نافرمانی نش بچائے اور دین رحمت اس کن کھینچ نمازن تہ کر سو رش یمس تقوا آسہ اللہ تعالیٰ فرمان انہا لکبیرہ الا علی الخاشعین انما شغب مگر چھن گوب یمن خشیت آس تقوا آس گو تقوا چلو بلو باب امی تقوا چھ ضرورت یم گئی کین دنیا بھی فائدہ آخرتس مز بالخصوص آخرت فائدہ چھ بڑ فائدہ آخرت چھ آبادی چھ اصلی آبادی ذالک الفوز الکبیر ذالک الفوز العظیم آخرتس مز بین تقوا وول یہ بنی جنتک وارث اللہ تعالیٰ کر امس جنت عطا بار بار قرآن کریم ونان یہ جنت چھ تقوا والن خاطر کن سات ان المتقین فی ظلال و عیون کن سات ان للمتقین مفازا حدائق و اعنابا کن سات تلک الجنت التی اورثتموها پت بروخن من کان تقیا بے شمار جائن چھ اللہ تعالیٰ فرمان تقوا والن خاطر اس جنت یتھے کن والعاقبۃ للمتقین اور بہترین انجام اس تقوا والن خاطر اللہ تعالیٰ اس منگو دعا اللہ تعالیٰ کرنے اس تقوا سے مالا مال تو شو نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ تقوا وال تقویق علم بردار تقویق مجسم یم تقوی تقوی اس بلکہ دویم ناو اس تم تقوا امام المتقین صلی اللہ علیہ وسلم تم اس اللہ تعالیٰ اس دعا کران سون حال وشو تی اور نبی کریم صلی اللہ علیہ وسلم سن دعا وشو تی اللہ تعالیٰ سے آو زہری کران اللہم انی اسألک الہدا رباب سے ہدایت منگان و تقا بے سب تقوی منگان والعفاف والغنا بے سب عافیت منگان بے سب بے نیازی منگان میں تھے پانچ کن محتاج بے اس نبی صلی اللہ علیہ وسلم منگان اللہم آتی نفس تقویہا و زکیہا انت خیر من زکاہا انت ولیوہا مولاہا پروردگارہ میں کر تقوی آتا میں نفس کر پاک سو چکہ بہترین سو جس میں نفس کر پاک سو چکہ ام نفس کارساز ان ساتھ اس منگان اللہم انی اعوذ بک من علم لا ينفع ومن قلب لا يخشى ربا مرشت من دل نشس نو قسان آئیس تو اللہ تعالیٰ کرنے اس تقوی آتا تقوی ست کرن مالا مال تقوی ہو کردار کرن اللہ تعالیٰ آتا آئیس یہ ہوئی شو تقوی سو ultimate سو یہ تیس بنان چھ point of end یو سیش یہ ہے سائنن گرن کرے آباد سائنن گرن انی بہار سائنس معاشرہ سنی بہار اگر تقوی گے شام کہاں کرنے کنش لوٹ کہاں کرنے کنش ظلم کہاں کرنے کنش جبر کہاں کرنے کنش عزت پامال کہاں کرنے کنش بدنام یلی اشمز تقوا تے خشیتی اللہ تعالی بر انسان دل مز تقوا وا اخر دعوانا الحمدللہ رب العالمین سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب الیک.